أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. بۇ مانا ئۈچىنچى پەسىلنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۈچىنچى پەسىل دۇر بۇ دەيدۇ. ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى سۆزلەيمىز دەيدۇ. بىز ئەمدى بابۇ جامىئىل مەناقىب. ساھابىلەرنىڭكى ئىچىدە چىققان مەشھۇر كاتتا ساھابىلەر بار. ئومۇميۈزلۈك شۇ ساھابىلەرنىڭكى ئالاھىدىلىكلىرى ۋە ئىش ئىزلىرى ۋە ئۇلارنىڭكى مانا پەزىلەتلىرى نېمە دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭ. مانا ئالدىنقى بىرىنچى ۋە ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى تۈگىدى. ھازىر ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسىگە كەلدۇق. ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق بىر پەيغەمبەر ئۈچۈن باردۇر يەتتە دانە تاللانغان ۋە مۇھاپىزەت قىلىپ تۇرىدىغان، يەنى داۋاملىق ئۇنىڭغا ھېلىقى ئىشلىرىنى مۇھاپىزەت قىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەرچۇ بار، ئاللا مۇشۇنداق نېمە قىلغان، بەركەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى نەجىب. نەجىب دېگەن نەجىبۇن نۇجەبائۇ. تاللانغان دېگەن گەپ. يەنى تاللىنىپ، يەنى شۇ بىر نەچچە كىشىلەرنىڭكى ئىچىدىن ئۇنى تاللاپ ئەچىقىپ ئۆزىگە يارىغان ناھايىتى ئۇلۇغ مۇشۇنداق نېمە كىشى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى رەقىب دېگەن مۇراقەبەت، يەنى رەقىبۇن داۋاملىق قاراپ تۇرغۇچى. يەنى رەقىبۇن ئۇنىڭكى جەمئىسى رۇقەبا. يەنى رەقىبۇن دېگەن، يەنى شۇ بىر ئادەمنىڭكى ئەھۋالىنى، ئىچكى ۋە تاشقى ئەھۋالىنى داۋاملىق دىققەت قىلىپ كۆزىتىپ تۇرىدىغان، قانداق بولدى، يا ئانداق بولدى، مۇنداق بولمىدى دەپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار. مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى رەقىب دەيدۇ. يەنى تارىختا ئۆتكەن ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭكى مۇشۇنداق ئۆزى تاللىغان، يەنى تاللاپ، شۇ كىشىلەرنىڭ قەۋمىنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ئېسىل، ياخشى مۇشۇنداق كىشىلەر، شۇنىڭدەك مانا ئۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئۇ پەيغەمبەرنى داۋاملىق كۆزىتىپ تۇرغان. قانداق بولغاندۇ، ئەھۋال قانداقتۇ، ئاغرىقمىدۇ، بۇ يېرى ئاغرىپ قالغانمىدۇ، ئىچكى ئەھۋال قانداقتۇ دەيدىغاندەك، مانا مۇشۇنداق كىشىلەرنى نېمە قىلغان، بەركەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، يەنى بىر ئىشنى قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئاساس نېمىلىرى يەتتە. يەنى يەتتىدىن نېمە قىلىش كېرەك؟ تەركىبچۇ تېپىش كېرەك دەپ نېمە قىلىنىدۇ؟ قارىلىدۇ. مەيلى، مەسىلەن، بىر جەمئىيەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ھەرىكەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر ئىشلار بولسۇن. بۇنىڭغا ئاساسەن نېمە بولۇشى كېرەك؟ يەتتە كىشىچۇ بولۇشى كېرەك. يەتتە كىشى بولغان ۋاقىت ئۆزىدە بۇ يەتتە كىشىنىڭكى ئۆزى بىر رەسمىي ئۇيۇشۇپ، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئىشەنچ قىلىپ قالغان بولسا، مانا ئۇ بىرلىشىش ۋە ئۇ كوللېكتىپلىشىش، بىرلىشىش ۋە ئۇلارنىڭكى بىر يەرگە كېلىشتىن ئىبارەت بولغان ئىشلىرىنىڭكى ئاساس مەقسەتلىرى مانا نېمىگە يېتىدۇ؟ مەقسەتكىچۇ يېتىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ تارىختىن بۇيان، مەسىلەن، مەيلى دۈشمەن بولسۇن ياكى كاپىر بولسۇن ياكى مۇسۇلمانلار ئىچىدە بولسۇن، مۇشۇنداق يەتتە كىشىدىن تەركىب تاپقان مۇشۇنداق بىر كومىتېت ياكى بولمايدۇ، يەنى ئۇنى قىلىپ ئېيتقان ۋاقىت ئۆزىدە، ياكى بىر جەمئىيەت ياكى بولمايدۇ بىر ئورگان بولغان بولسا، يا ئىدارە ھەيئەت ياكى نېمە بولغان بولسا، بۇ يەتتە كىشىنىڭكى بولۇشى بۇ ئاللىماقاچان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1400 يىل ئالدىچۇ بەركىتىپ بولغان ئىش. شۇڭا ھەر قانداق بىر يەر جەمئىيەت ياكى نېمە قىلسا، ئاساسەن يەتتە كىشىدىن تەركىب تاپسا، مانا، مەسىلەن، چەت ئەللەردە بۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭدەك بەزى مۇھىم سىياسىي ئورگانلارنىڭكى باش قوماندان تەرىپى قانچە بولىدۇ؟ ئەنە يەتتىچۇ بولىدۇ ئەمدى. بۇ يەتتە سان ناھايىتى مۇھىم. ھەپتە يەتتە بولىدۇ، ئۇنىڭدىن باشقا جىق ئىشلارنىڭكى ئۈستى يەتتىنىڭكى ئۈستىگە نېمە قىلىنغان، قۇرۇلغان. ئەمدى ۋە بېرىلدىم مەن، ماڭا، يەنى مەن 14نى بېرىلدىم. يەنى 14 دانە مۇشۇ تاللانغان كىشىلەرنىڭكى ئىچىدىن داۋاملىق شۇ قىلماقچى بولغان ئىشلار ۋە كىشىلەرنىڭكى بىر-بىرسىگە مانا شۇ دىققەت قىلىپ تۇرىدىغان، قانداقتۇ دەپ بىر-بىرىمىزگە ناھايىتى ئىشەنچلىك، مۇشۇنداق دىققەت قىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرچۇ بېرىلدىم دەيدۇ. ئەمدى بىر ئادەمگە داۋاملىق مۇشۇنداق تاللانغان ئەڭ ياخشى، يەنى ئۆزىگە ئوخشاش ۋە شۇنىڭدەك بىرلىكتە ئۇ ئادەمنىڭ ئىچكى ۋە تاشقى ئەھۋالىنى داۋاملىق كۆزىتىپ تۇرۇش دېگەننىڭ ئۆزى نېمە بولغان؟ ئۆز ئىچىدە بىر-بىرسىگە بولغان كۆيۈمجان، بىر-بىرسىگە بولغان سەمىمىيەتتىن ئىبارەت بولغان كىشىلەر نېمە قىلىشى كېرەك؟ بولۇشى كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ كۆزىتىدۇ. شۇڭا بىز ھەر قانداق بىر ئىشنى قىلماقچى بولساق، مانا مۇشۇ يەتتە كىشىدىن ئىبارەت بولغان كىشىنى ئاساسچۇ قىلىشىمىز كېرەك. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا تارىختىن ئۆتكەن پەيغەمبەرلەرگە يەتتە دانە بېرىلگەن بولسا، يەنى ئاللا بەرگەن بولسا، ئەمما ماڭا ئۇنىڭكى بىر ھەسسە جىق قىلىپ 14 دانىچۇ بەردى دەيدۇ. 14 دانە بەردى. دېدۇق بىز، مەن ھۇم، كىم ئۇ يا رەسۇلاللا دېدۇق. يەنى ساھابىلەر، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. يەنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، كىم ئۇ بۇلار دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمە دېدى؟ مېنى دېدى. بۇ يەردە مېنى دېگەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇراد بۇ يەردە. قالەنىڭكى زېمىر پائىل، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يانىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى دېدى. بىرىنچى بولۇپ مېنى دېدى. ۋە مېنىڭ ئىككى ئوغلۇم، يەنى مېنىڭ ئىككى دانە ئوغلۇم بار، ھەسەن، ھۈسەيىن، جەپەر ئىبن ئەبى تالىپ، ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ئەبۇ بەكرى سىددىق، ئۆمەر ئىبن خەتتاب، مۇسئەب ئىبن ئۇمەير، بىلال ئىبن ھەبەشى، سالمانۇل فارىسى، ئەممار ئىبن ياسىر، ئابدۇللا ئىبن مەسئۇد ۋە ئەبۇ زەر ۋە مىقداد ئىبن مەدى كەرەبتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ 14 كىشىلەرنى ئاللا چۇ ماڭىچۇ، مانا ئەڭ ياخشى، مانا ئىشەنچلىك، بىر-بىرسىگە ناھايىتى ئىتتىپاق، ئىناق، كۆيۈمجان، سەمىمىي، مانا مۇشۇنداق ھەم بىر-بىرسىگە ناھايىتى دىققەت قىلىپ تۇرىدىغان، قىلماقچى بولغان ئىشلارنىڭكى ھەممىسى قانداق بولدى، ئانداق بولدى، مانداق بولدى دەپ تۇرىدىغان، مانا مۇشۇ كىشىلەردىن ئىبارەت بولغان كىشىلەرچۇ، مانا مۇشۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە، مۇشۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە مۇشۇ 14 دانە كىشى باركەن. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نۇجابا ۋە رۇقابالىرى ئىكەن. خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ خالىد، بىر قېتىم مەن بىلەن ئەممار ئىبن ياسىرنىڭكى ئوتتۇرىسىدا بىر قاملاشمىغان بىر سۆز بولغان ئىدى دەيدۇ ئەمدى. يەنى ئادەم بولغاندىكىن ساھابىنىڭ ئۆزىمۇ ئۇ بىر ئادەم. ئىنسان بولغاندىكىن ئىنسان ئېتىبارى بىلەن بىرسى مۇنداق گەپ تالىشىپ قالغان بولسا بىر ئىش شۇ بولۇپ قالىدۇ. مۇشۇنداق بولغان ئىدى. بەس، مەن ئۇنىڭغا ئاندىن كېيىن ناھايىتى قوپال قىلدىم مەن سۆزنى. سۆزنىڭكى تازا قوپىلىنى مۇشتاقچۇ قىلدىم. سۆزنىڭكى مۇشۇنداق قوپىلىنى ناھايىتى قىلدىم مەن ئۇ ئەممارغا. شۇنىڭ بىلەن ماڭدى دەيدۇ. ئەمدى بۇ خالىد ئىبن ۋەلىد دېگەن، ئەنە ھەممىمىزگە مەلۇم، بۇ ناھايىتى باتۇر بىر كىشى. ئەمما ئەممار ئىبن ياسىر ئەمدى بۇ كىشىنىڭكى ئۆزى، ئەمدى بۇ ھېلىقى ئەممار ئىبن ياسىر، بۇ كىشىنىڭكى ئۆزى ھەم كىچىك. شۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئەسلى قۇللۇق نېمىسى چىققان گەپ. ئاندىن بۇ ئېتىبار بىلەن ئەمدى ئانى سەل ئەمدى مۇنداق قىلىپ گەپنى مۇنداق قاتتىقچۇ قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئەممار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شىكايەت قىلىدۇ. ماڭدى ئەممار ھالىتىگە شىكايەت قىل مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، مېنى شىكايەت قىلغۇچى باردى دەيدۇ، بېرىپ باردى. شۇنىڭ بىلەن خالىدمۇ كەلدى، ئۇ خالىدمۇ شىكايەت قىلدى، خالىد شۇ ئەممارنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. خالىدمۇ كېلىپ ئۇ ئەممارنى شىكايەت قىلىدۇ. شىكايەت قىلغاندىن كېيىن دېدى خالىد، دېدى خالىد، دەيدۇ ئەمدى بۇ خالىد ئىبن ۋەلىد، ئەمدى راۋى بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە ئەمدى خالىد دەيدۇ ياكى راۋى، مۇشۇ خالىدتىن رىۋايەت قىلغان خالىد ئىبن ۋەلىدنىڭ شاگىرتى دېگەن بۇ ئادەمنىڭ ئۆزى دېدى. پەس باشلىدى خالىد، مانا قوپاللىق قىلىدۇ، شۇ خالىد شۇ ئەممارغا كالامدا قوپاللىق قىلىدۇ ۋە زىيادە قىلمايدۇ. شۇ گەپنى شۇ خالىد نېمىگە، ئەممارغا پەقەت قوپاللىقنى، ناھايىتى قوپاللىق، سەت مۇشۇنداق گەپ قىلىشنى، شۇنىچۇ قىلىدۇ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۈك توغرىسىدۇركى، شۈك توغرىسىدۇر. ھېچقانداق نېمە قىلمايدۇ، گەپ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا يىغلاپ كەتتى دەيدۇ. گەپ چىدىماي يىغلاپ كەتتى. ۋە دېدى، يا رەسۇلۇللا، ئەلا تەراھۇ، سىز كۆرمەمدىما خالىدنى؟ دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى ۋە دېدى، مەن ئادا ئاممارەن ئاداھۇللا. بىر ئادەمكى مانا دۈشمەن كۆرگەن بولسا ئۇ ئادەم، مانا ئەممارنى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ مانا دۈشمەنچۇ كۆرۈپتۇ. دۈشمەن كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاللا ئۇ ئادەمنى دۈشمەنچۇ كۆرىدۇ. مانا ئۇ ئادەمنىمۇ ئاللا نېمە قىلىدۇ؟ دۈشمەن كۆرىدۇ. يەنى بىر ئادەم ئەممارنى ئاشۇنداق تىللاپ، ئاغزى بىلەن، تىلى بىلەن ئاشۇنداق دۈشمەن كۆرۈپ، ئاشۇ قوپاللىق قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىمۇ ئاللا شۇنداقچۇ قىلىدۇ. ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا، ئۆچ كۆرۈپتۇ ئۆزىنىڭكى قەلبىدە، ئەبغەزە، يەنى قەلبتە ئۆچ كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەممارنى بىر ئادەم قەلبىدە ئۆچ كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىمۇ ئاللا ئۆچ كۆرىدۇ، دېدى. دېگەندىكى دېدى خالىد، ما گەپنى پەيغەمبەر ئاغزىدىن ئاڭلاپلا، شۇنىڭ بىلەن يىقىلدىم دەيدۇ، چىقتىم مەن دەيدۇ پەيغەمبەر ھۇزۇرىدىن. پەس بولمىدى ھېچقانداق بىر شەيئى ماڭا ئەممارنىڭكى رىزالىقىدىنمۇ بەكرەك سۆيۈملۈك بىر شەيئى چۈشۈپ بولمىدى. ھە، ئۇنداق بولسا ئاممارغا شۇنداق دۈشمەنلىك، يەنى قوپال گەپ قىلىش ئارقىلىق ئۇنىڭ بىر دۈشمەن سۆز ۋە قەلبتە بولغان ئۆچمەنلىكتىن ئىبارەت قىلىپ قويغان بولسام، ئەمدى بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئاشۇنداق دېگەندىكىن مەن بۇنىڭغا قارىتا ئەڭ رازى بولغان ئىش زادى ئاشۇ ئەممار رازى قىلمىسام بولمايدىكەن، دەپ، مەن شۇ پەيغەمبەر قېشىدىن نېمە قىلدىم؟ چىقتىم. چىققاندىن كېيىن ئۇچقاچتىم مەن شۇ ئەممار بىلەن ئانداق بىر نېمەسىگە رازى بولدى. يەنى رازى بولغان نەرسە ئۇنىڭ ئۇچقاچتىم، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەممار مەندىنچۇ رازى بولدى. دەپ، مانا خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى مەن ئۇنىڭغا رازى بولغۇدەك نەرسە بىلەن نېمە قىلدىم؟ ئۇچقاچتىم. يەنى ئۇ يەرگە كىرىپ، ئانا بۇرۇنقىدەك قوپال گەپ قىلماي، سىلىق، چىرايلىق قىلىپ، ئاشۇ قىلغان ياخشى ئەمەل ھەممىنى ئۆتۈپ كەتكەن دەپ ئۆزرى سوراپ، مۇشتاق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاممار نېمە بولدى؟ ئۇ چاغ رازى بولدى. شۇنىڭ بىلەن ئاممار رازى بولغاندىن كېيىن ئاللا رازى بولىدىكەن. ئاممارنىڭكى ئۆزىنى مەن دۈشمەن كۆرۈپ ئاچچىقىنى كەلتۈرسەم، ئاللانىڭ ئاچچىقىنى كەلتۈرگەن بۇ چۈشەنچىنى بىلگەندىن كېيىن، شۇڭا ئاممارنى مەن رازى قىلىشقا تىرىشىپ، مەن ئۇنىڭدىن رازىلىقچۇ ئالدىم. دېدى، دەيدۇ ئەمدى بۇ خالىد ئىبنى ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى دېمەك، مۇشۇ ساھابىلەر ئەنە بىر ساھابە بولۇش، يەنى ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئوتتۇرىدا ئاشۇنداق ئېگىز پەسچۇ گەپ بولۇپ قالىدۇ ئەمدى. ئەمما بۇنىڭغا قارىتا ئاللانىڭكى مانا رازىلىقى ۋە مۇھەببىتىدىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولسا، ئالدى بىلەن بۇنى شۇ ئاساس قىلىدۇ. يەنى ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ، يەنى چۈنكى ئاللانى مانا، ئاللانىڭكى ئەممارنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈش، ئاللانىڭ ئاچچىقىنى كەلتۈرگەنلىك بولىدۇ دېگەن. ئەممار رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا باشتا ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان ۋاقتىنىڭ يۈزىدە قانداق مانا ئاپىسى، ئاتىسى بىلەن مانا قانداق بىر تۇرمۇشنى كۆچۈردى. مانا ئەڭ مۇشەققەت، ئەڭ ئېغىر كۈنلەرنىڭ ئۆزىدىمۇ دىننىڭكى تەرەققىياتى ۋە دىننىڭكى ئۈستىدە ناھايىتى مۇستەھكەم تۇرغان نېمە ئۇ بىر كىشى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئاللانىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئەۋلىياسى، ئاللاغا ئەڭ يېقىنچۇ كىشى بولغان بولىدۇ. ئاللاغا يېقىن كىشى بولغاندىن كېيىن، يېقىن كىشىنىڭكى ئۆزىنى ئاچچىقىنى كەلتۈردى دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ يەنە بىر يېقىن بولغۇچى بولۇنغان ئادەمنىڭمۇ ئاچچىقىنى شۇ كەلتۈردى دېگەن گەپ. ۋە ئەبى ئۇبەيدەدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئەبى ئۇبەيدە دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، خالىد مانا قىلىچتۇر، ئاللانىڭكى قىلىچلىرىدىن بولغان بىر نېمىدۇر ئۇ، قىلىچتۇر، دەپ شۇنداق نېمە قىلدى، دېدى. ۋە نىئمەل فەتەل ئەشىرەتى. ۋە ئەجەبمۇ ياخشى، مانا جامائىتىنىڭكى يىگىتى ئۇ نېمە ئۇ؟ خالىد. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە خالىد ئىبن ۋەلىد، يەنى ئەشىرەت دېگەن، بۇ ھېلىقى بىز جەمەتى دەيمىزغۇ، يەنى تۇغقانلىرى. تۇغقانلىرىنىڭكى ئىچىدىكى ئەڭ نېمە ياخشى يىگىت ئۇ كىم؟ ۋە مەخسۇس، يەنى بىلمەت ئۇ يەردە مەھسۇب. يەنى ئۇ كىم؟ خالىد ئىبن ۋەلىد دەيدۇ. مانا خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلىچى بولغاندىن كېيىن، بۇ قىلىچ قەتئىي ئۇنىڭ قىلماسلىقى كېرەك، بۇ يەردە توختاپ قالماسلىقى كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قولىدا مانا جىق يەر پەتھى قىلىنغان. ھەتتا خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن شېھىت بولۇپ كەتسەم بولدى دەپ شۇنداق ئارزۇنىچۇ، شۇنداقچۇ قىلغان. مانا بۇ زات شۇنداق ئارزۇ قىلىپ، مانا شۇ ئارزۇ قىلىش بىلەن بىرلىكتە بۇ ئادەم شېھىت بولۇشنى مانا ناھايىتى ئۈمىد قىلىتتى. مانا مۇشۇنداق قىلىپ تۇرغان بۇ ئادەمنىڭكى مانا ئاساسەن ئىسلام دىنىغا كىرگەندىن تارتىپ تا ۋاپات بولغان قەدەر زادى بۇ ئادەمنىڭكى ئاساس ئۇرۇشلارنىڭكى ھەممىسىگىچۇ قاتناشقان. مانا بۇ ئادەم شۇنداق تۇرغان، بۇ ئادەم شېھىتچۇ بولمىغان. بۇ ئادەم ئۆز ئەجىلى بىلەنچۇ ئۆلۈپ كەتكەن. ئۆز ئەجىلى بىلەن ئۆلۈپ كېتىپ، مانا ناھايىتى ئەپسۇسلانغان. مەن نېمە ئۈچۈن مۇشۇنداق مەن شېھىتچۇ بولالمايمەن دەپ، مانا نېمە قىلغان؟ شۇ ئارزۇلارنىچۇ قىلغان. قىلغاندىن كېيىن شۇ ئۇرۇشتا بولۇۋەردى، بولۇۋەرگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ نېمە بولمىدى، شېھىتلىققا شۇنداق ھېرىس بولسىمۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرگىز شېھىتچۇ بولالمىدى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇ ئادەم شېھىت بولمايدۇ دېسە، چۈنكى خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئاللانىڭ قىلىچى بولغاندىن كېيىن، شېھىت بولدى دېگەن گەپ، ئۆلدى دېگەن گەپ، سۇندى دېگەن گەپ بولىدۇ قىلىچ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ۋە ئاللانىڭكى قىلىچى ھەممىسى ئۈستۈن. ئۇ ھەرگىز نېمە قىلمايدۇ، سۇنمايدۇ. مانا بۇ ئېتىباردا خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن نېمە قىلمىدى؟ مانا شېھىت بولماي، ئۆز ئەجىلى بىلەن مۇشۇنداقچۇ ۋاپات بولۇپ كەتتى. شۇڭا بۇ نېمە؟ ئۇ قىلىچ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، شېھىت بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە شېھىتنىڭ دەرىجىسى بەك يۇقىرى. ئەمدى ئاللانىڭكى قىلىچى، ئاللاغا مەنسۇپ بولغان زاتقا، زاتنىڭكى بىر قىلىچى دېگەن ئۇنىڭدىنمۇ نېمە بولغان بولىدۇ؟ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭ بولغاندىن كېيىن ئاللا پۈتكۈل كائىنات مەۋجۇداتتىن ئەڭ ئۈستۈن، ئەڭ يۇقىرى، ئەڭ كۈچلۈك. مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر قىلىچنىڭكى ئۆزى، مانا بۇ ئاللاغا مەنسۇپ بولغان قىلىچنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە پارچىلىنىپ كەتسە يا دەيلى، شۇنداق سۇنۇپ كەتكەندىن كېيىن ئۇ كۈچلۈكلۈك ھەم باتۇرلۇقنى ھەم ئەڭ كۈچلۈكنىچۇ بىلدۈرەلمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزى ئاللانىڭ قىلىچى بولغاندىن كېيىن شۇڭا نېمە بولمىغان دەيمىز؟ شېھىتچۇ بولمىغان دەيمىز. شېھىت بولماسلىق سەۋەبىچۇ مۇشۇ. ئەمدى شېھىت بولماسلىق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شېھىتلىك دەرىجىسىگە يەتمىدى دېمەكچى ئەمەس. يەنى ما ئۆلدى، ئۆلمىدى دېگەن گەپ ئەمدى بۇ نېمىدىن. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، بۇرەيدە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تابارەكە ۋە تائالا بۇيرۇدى مېنى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تابارەكە ۋە تائالا بۇيرۇدى مېنى تۆت ئادەمنى نېمە، تۆت ئادەمنى نېمە قىلىشقا؟ ياخشى كۆرۈشكە. تۆت ئادەمنى ياخشى كۆرۈشكە بۇيرۇدى. ۋە خەۋەر بەردى ماڭا، شۇنىكى جەزمەن ئاللا ئۇلارنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ، دەپچۇ خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىكى دېدى، يا رەسۇلۇللا، سەممىھىم لەنا. ئۇلارنى بىزگە دېسىلە، ئىسمىنى دەپ بەرسە، كىم ئۇلار؟ مانا ئۇلار سىلىنى ياخشى كۆرىدىكەن، مانا ئاللامۇ ئۇ كىشىنىچۇ ياخشى كۆرگەن، كىم ئۇلار؟ دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا ئالاھىدە بۇيرۇپتۇ، سەن مۇشۇ تۆت ئادەمنى ياخشى كۆر دەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلىيۇن مىنھۇم. مانا ئەلى ئۇلارنىڭكى نېمىسىدىندۇر، قاتارىدىندۇر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دېدى بۇكى، دېدى. يەقۇلۇ زالىك. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى ئۈچ قېتىمچۇ دەيدۇ. مىنھۇم ئەلىيۇن، مىنھۇم ئەلىيۇن، مىنھۇم ئەلىيۇن دەيدۇ. ۋە ئەبۇ زەر، مىقداد، سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن ئىبارەت بولغان مانا مۇشۇ تۆت كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مېنى، ئۇنى ياخشى، ئۇلارنى ياخشى كۆرۈشنى بۇيرۇدى ۋە ئاللا ئۇلارنىچۇ ياخشى كۆرىدىكەن. بۇيرۇدى مېنى ئاللا ئۇلارنى ياخشى كۆرۈشكە ۋە خەۋەر بەردى ماڭا شۇنىڭكى جەزمەن ئاللا ئۇلارنىچۇ ياخشى كۆرىدۇ دەپ نېمە بەردى؟ خەۋەرچۇ بەردى. ئۇنداق بولغاندىكىن مانا ئاللا مۇشۇ تۆتەيلەننى ياخشى كۆرۈشكە بۇيرۇپتۇ. ھەم ئۆزىنىڭمۇ بۇ تۆت كىشىلەرنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈشىنى نېمە قىپتۇ؟ خەۋەر قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مانا ئۇلۇغلۇق مانا ئاللا بىلەن بولىدۇ، ئاللانىڭ رەسۇلى بىلەن بولىدۇ. دېمەك، بۇ تۆتەيلەننىڭكى ئۆزى ساھابىلەرنىڭكى ئىچىدە چىققان ئەڭ كاتتا، ئەڭ نېمە ئۇ؟ ياخشى كىشىلەر. ئەمدى بۇنىڭدىن باشقىلارمۇ بار. مەسىلەن، خۇلەپا راشىد، ئۇنىڭ ئەشەرەتۇل مۇبەششىرىن. بۇلارنىڭكى ياخشىلىقى ياخشىلىق. زادى ئاللا ئۇنى ياخشى كۆرىدۇ، ئاللامۇ ياخشى كۆرىدۇ. ئەمما مانىڭكى ياخشى كۆرۈشى ئانىڭ ياخشى كۆرۈشىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇنىڭكى ئەپزەللىك تەرىپى باشقىچە. يەنى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن غەرىبتۇر، دېدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر. بىرتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيتتى، ئەبۇ بەكىر بىزنىڭكى سەييىدىمىز ۋە بىزنىڭكى سەييىدىمىزنى ئازادچۇ قىلغان، يەنى بىلال ھەبەشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى بىلالنى مېنى نېمە قىلغان، ئازاد قىلغان دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەبىلە ياكى بولمايدۇ پۇل مال، دۇنيانىڭكى ئىشىغا قاراپ، ما ئارتۇقكەن، ما كاتتىكەن، ما ئۇلۇغكەن دەپ ئۇنىڭكى ئۆلچەمچۇ قىلمايدۇ. ئۆلچەم نېمە؟ تەقۋا. بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەسىلەن، بىز جەمئىيەت ۋە ئادەم بولۇش ئېتىبارى بىلەن، جەمئىيەت ياشىغان ئېتىبارى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىمۇ؟ بىلال كىمۇ؟ مەسىلەن، بۇنى قاراپ باقىلى. بىلال ھەبەشى، ھەم قارا تەنلىك، قاپقارا. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ قۇل. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىلال ھەبەشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنىڭكى سەييىدىمىز دېدى. يەنى بىزنىڭ سەييىدىمىز نېمە؟ بىزنىڭ ئەڭ ئۈستىدىكى ئادەم دېدى. يەنى دېمەك، ئىسلام دىنىدا ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە خەلقلەر ئوتتۇرىسىدا سىنىپ ئايرىيدىغان، ئۇ كاتتا، تەبىقە ئايرىيدىغان، بۇ ئۇلۇغ، بۇ تۆۋەن دەپ دۇنياۋى نەسەب ياكى بولمايدۇ، دۇنيا پۇل مالغا قاراپ ياكى ئابرۇي ھوقۇققا قاراپ ئۇنىڭ كاتتا ئىكەنلىكىنى نېمە قىلمايدۇ، ئۇنى بەلگىلىمەيدۇ. پەقەت ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بەلگىلەشتە تەقۋا ۋە ئىلىمدىن ئىبارەت بولغان، ئىلىم بىلەن بىرلىكتە ئەمەلدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىگە قاراپ، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا كاتتىلىقىنى شۇ بەلگىلەيمىز. مانا بىلال ھەبەشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى، مانا قۇل بولسىمۇ، لېكىن ئۇ زاتنىڭكى ئۆزى شۇنداق مانا بىرىنچى قېتىم مەككىدىكى ۋاقتىدا مۇسۇلمان بولدى، يەنى قۇلتى، ئۇ ئۆلتۈرىمەن دەپ قىلمىغان قالماي، ئۇنىڭ خوجىسى ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا سېتىۋېلىپ ئازاد قىلىپ، شۇنداقنىڭ ئۆزىدە ئىسلام دىنىدىنمۇ ھەرگىز ۋاز كەچمەي، مانا دىننىڭكى تەرەققىياتى، دىننىڭكى مۇشۇ راۋاجلىنىشى ۋە ئۇنىڭكى گۈللىنىشى بارلىقىنى ئاتىغان نېمە ئۇ كىشى. ئۆلۈمدىنمۇ نېمە قىلمىغان، قورقمىغان. مانا ئادەمنىڭكى ئەقلى سىغمىغۇدەك دەرىجىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارنى نېمە قىلغان، ئۇنى مانا مەككە مۇشرىكلىرى ئۇمەييە ئىبن خەلەپ دېگەن ئاشۇ سەييىدى ئۇ چاغ نېمە قىلغان، قىينىغان. مانا مۇشۇنداق قىيناش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ ئىماندا مۇستەھكەم تۇرغان. مانا بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساسىي قىلىدۇ. ئىسلام دىنىمىزدە مۇشۇنداق ئىشلارنى شۇ ئاساس قىلىپ، مانا بۇ ئېتىبار بىلەن كىم مۇشۇنداق بولغان بولسا، ئەڭ ئۇلۇغچۇ كىشى بولىدۇ. بۇ يەردە بىزنىڭكى دىنىمىزدا ئۇ باي دېيىغان، تۆۋەن ئوتتۇرا دېيىغان، ئوتتۇرا دېيىغان، ھاللىق دېيىغان ياكى تۆۋەن سىنىپ، كەمبەغەل دەيدىغان ئۇنداق بىر نەرسە ئايرىمايدۇ. مەيلى كەمبەغەل بولسۇن، مەيلى باي بولسۇن، قانداق بىر ئادەمنىڭكى، مانا، تەبىقىسىدىن بولسۇن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىمكى تەقۋا، ئىلىم ۋە ئەمەل بولغان بولسا، مانا بۇ نېمە؟ ئەڭ ئۇلۇغ. قەيس ئىبن ئەبى ھازىم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىلال رەزىياللاھۇ تائالا دېدى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، جەزمەن سەن بولدۇڭ سەن، گەپ شۇنىڭ ئەمەستۇر، سېتىۋالدىڭ سەن مېنى سېنىڭ نەپسىڭگە. يەنى ئۆزۈڭكى سېتىۋالدىڭ. بۇنا شۇ ئۇمەييە خەلەپمۇ ئاشۇنىڭدىن سېتىۋالغان ۋاقتىدا مېنى ئۆزۈڭنى دەپ سېتىۋالدىڭ. ئانداق بولغاندىن كېيىن سەن مېنى تۇت، مېنى ئازاد قىلما دەپتۇ. ئەگەر سېتىۋالغان بولساڭ، ۋە ئەگەر بولساڭ جەزمەن سېتىۋالدىڭ سەن مېنى ئاللا ئۈچۈن. مەن ئاللا رىزالىقىنى، ئاللا ساۋاب بېرىدۇ دەپ ئاللانى مېنى ئۈمىد قىلىپ، مۇشۇنداق سېتىۋالغان بولساڭ، ئۇنى نېمە قىلغىن؟ مېنى شۇ تەرك ئەت. ۋە ئاللانىڭ ئەمرى بىلەن مېنى نېمە قىلغىن؟ تەرك ئەتكىن. مەن ئاللا ئۈچۈن خىزمەت قىلغان، ئاللا ئۈچۈن ئىش قىلغان، مېنى قويۇۋەت. مەن شۇنداق قىلساڭ، مەن ئاللا ئۈچۈن نېمە قىلىمەن؟ ئىشچۇ قىلىمەن، دەپ مەن بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق دېگەنتى. يەنى دېمەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ زاتنىڭكى ئۆزىنى سېتىۋالغاندىن كېيىن، ئەمدى دەيدۇ-دە، ئەمدى ئۆزۈڭ ئۈچۈن مەن خىزمەت سالدۇرىمەن، ئانى قىلىمەن يا تىجارەتكە پايدا ئالىمەن، سېتىپ دەپ مۇنداق قىلغان بولساڭ، ئۇ چاغنى ساتساڭ، ئۇ چاغنى مەيلى، قۇللۇق ھالەت قىلىۋەر. ئەگەر مېنى ئاللا رىزالىقى ئۈچۈن نېمە قىلغان بولساڭ، مەن نېمە ئىش قىلغانلىرىم بىلەن مېنىڭ ئەمىلىمنى قويۇۋەر، مېنى ئازاد قىلىۋەت، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن مانا ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ زاتنىڭكى ئۆزى نېمە قىلىۋەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئازادچۇ قىلىۋەتتى. مانا بۇ زاتنىڭكى ئازاد قىلىش نېمىسىدە قۇرئانى كەرىمدە نېمە بار؟ ئايەت بار. ئايەت نېمە قىلغان؟ ۋەللەيلى ئىزا يەغشادا ئايەتچۇ چۈشكەن. يۇئتى مالەھۇ يەتەزەككا ۋە ما لىئەھەدىن دېگەن ئايەتچۇ بار ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن مەجھۇد، مەن نېمە قىلغان، شۇنداق، يەنى بەك جاپا تارتقان، بەك ئېچىنىشلىق بىر ھالەتكە كېلىپ قالغان كىشى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنىڭ قېشىغا ئادەم ئەۋەتتى. يەنى مەجھۇد دېگەن بەك جاپا تارتقان، قورسىقىم ئاچ، ئىچەي-يېسەم يوق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ بەزى ئاياللار، قەسەم ئاللاھقا، سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، ما ئىندى ئىللا مائۇن. مېنىڭ قېشىمدا پەقەت سۇدىن باشقا ھېچقانداق نەرسە يوق، دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئايالنىڭ قېشىغا ئەۋەتكەندىن كېيىن، ئۇ ئايالمۇ دېدى، ئاشۇنىڭغا ئوخشاش دېدى. ئۇ دېدى، بۇلارنىڭ ھەممىسى ئاشۇ گەپنى دەپتۇ. پەقەت بىزنىڭكى سۇ بار، باشقا نەرسە يوق، دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يۇزىفۇھۇ يەرھەمۇھۇللاھ. كىم بۇ ئادەم مېھمان قىلىدۇ، مېھمان قىلسا، بۇ كىشىنى ئاللا رەھمەت قىلىدۇ، دەپ، مانا مۇشتاقچۇ دېدى. مەن يۇزىفۇھۇ يەرھەمۇھۇللاھ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەنساردىن بولغان بىر كىشى تۇردى دەيدۇ. دېيىلدى ئۇنىڭغا ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى ئەبۇ تەلھە ئەنەسنىڭكى ئۆگەي ئاتىسى، ئەشەرەتۇل مۇبەششىرىنىڭكى بىرى. مانا مۇشۇ ئادەمچۇ ئۆرە تۇردى. تۇرۇپ دېدىكى، مەن يا رەسۇلاللا دېدى. دېگەندىن كېيىن شۇ بىلەن ئېلىپ ماڭدى ئەبۇ تەلھە بۇ ئادەمنى ئۆزىنىڭكى يۇكتاقى، يەنى ئۆيىگە ئېلىپ باردى. ئېلىپ بېرىپ دېدىكى ئۇ ئايالىغا، ئايالى بولغان بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئانىسى ئىدى. سېنىڭكى قېشىڭدا سەندە بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئايال، ياق. لېكىن مېنىڭكى كىچىك بالىلىرىمنىڭكى مانا يېمەك-ئىچمەكلىرى بار. بۇلماق، ئۇ مۇشتاق بىر نەرسىچۇ بار، دېدى. دېگەندىن كېيىن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، فەئەللىلىھىم بىشەيئىن ۋە نەۋۋىمىھىم. سەن ئۇلارنى بىر شەيئى بىلەن نېمە قىل، گۆللە، يەنى شۇنداق تەسەللى بېرىپ، ئاشتاقچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى فەئەللىلى، ئەللەلە يۇئەللىلۇ دەيدۇ ئەمدى بۇ يەردىكى تەئلىل، يەنى بۇنىڭغا كېسەل ياكى ئىللەت، يەنى كېسەلدەك، يەنى مۇشۇنداق قىلىپ، سەن ئۇنى نېمە قىلغىن، ئۇنى يېمەك باردەك، مۇشۇنداق بىر ئامالچۇ قىلغىن، دېدى. ۋە ئۇلارنى ئۇخلات دەپتۇ ئەمدى شۇ پوپلاپ دېگەن گەپ ئەمدى. شۇڭا بۇ ئايال شۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن دېگەندەك بالىلىرى ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندىن كېيىن ئۇلار ئولتۇردى ۋە مېھمانلار يېدى. ۋە ياتتى بۇ ئىككىيلەن تاۋيەين. قاتلاپ، يەنى قورسىقى قاتلاپ، يەنى ئۇنىڭ ئىككىسىنىڭكى ئۆزى يەيدىسى بىر نەرسە يوق، قورسىقى ئاچ. مۇشۇنداق نېمە قىلدى، بۇ ئىككىسى ياتتى. ئۇ ۋاقىتتاكى ئەمدى ئۇخلات، ئۇ نېمە قىل، ئۇنى، ئۇلارنى ئۇخلات. قاچانكى بىزنىڭ مېھرىمىز كىرسە بىزگە دەپتۇ. كۆرسەتكۈسىكەن شۇ مېھمانغا، شۇنىڭكى جەزمەن بىز يەيمىز. بىزنىڭ يېگەنلىكىمىزنى كۆرسەت دەپتۇ. بىز يېگەندەك قىلغىنىنى كۆرسەت. قاچانكى ئۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى پەس قىلسا، يەيمەن دەپ، پەس تۇرغىنىسى چىراغنى قېشىپتۇ. نېمىشقا ئۇ چىراغنى مېنى نېمە قىلىمەن، ئۇ چىراغنىڭكى ئۆزىنى مەن ئىسلاھ قىلىمەن، تازا ئوبدان يانسۇن دېگەندەك، مۇشۇنداق تۈزەيمەن دەپ، ئاشۇ يەرگە نېمە قىلغىن، قوپقىن. ئۇنىڭدىكى چىراغنى ئۆچۈرۈۋەت دەپتۇ. دېگەندىكىن، ھە، ماقۇل دەپ، بۇ ئايالنىڭكى ئۆزى شۇنداق قىپتۇ. بۇ ئايالمۇ قوپۇپ، ۋاي، نېمە دەيسەن؟ بۇ بالىلىرىم بىر نەرسە يەيدىغان نەرسە يوق، يىغلىمامدۇ دەپ ئۇنداق نېمە قىلماي. مانا بۇ ساھابىنىڭكى ئايالى ئۇممۇ سۇلەيم، مانا شۇنداق، مۇشۇنداق ئىشلارنىڭكى سەۋەبىدىن، مانا ھازىرغىچە بۇ زاتنىڭكى، بۇ ئايالنىڭكى، مانا ئىسىملىرى ھازىرغىچە بىز ئوقۇپ ئالاھىدە، بىز بۇنداق ئاياللارنىڭكى ئۆزى ئۆرنەك، يەنى بۇنىڭكى مانا ئۈلگە قىلىپچۇ، مۇشۇ گېپىنىچۇ ئوقۇۋاتىمىز. مانا مۇشۇ قالىدۇ مانا، دېگەن. مانا مۇشۇ ئايال ھېچ ھازىر كۈنى كىم دەيدۇ؟ ھازىر كۈننىڭكى ئۆزىدە، ھازىر بالىنىڭكى يەيدىغان نەرسە باشقا بىر ئۆيگە ئەكىرىپ قويسىغۇ بولدى. ئۆينىڭكى ئۆزىدە بىر نەرسە بار، مېھمان كەلدى دېسە، بولۇپمۇ شەھەر ھاياتىنىڭ ئۆزىدە، ۋاي، نېمىشقا كېلىدۇ؟ نېمىشقا كېلىدۇ، بۇ يەرگە كەلسە بولمامدۇ؟ نېمە ئىشى باركەن؟ ئۇ يەردە قىلسا بولمامدۇ مېھماننى، ما يەردە دەيدىغان، مۇشۇنداق نېمىلەر بار، ئاياللار بار. ئۆيدە نەرسە بار. ئاشۇ مېھمان كەلگەن مېھمانغا ئازراق بولسىمۇ بىر نەرسە قىلىپ، بىر ئەچىقاي دەيدىغانغا ئېرىنىپ، ئا يەردە مەن جاپا تارتتىم، نېمىشقا ئۇنداق قىلىمەن دەپ، مەن مۇشۇنداق، مەن مۆمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇشۇنداق بولىدىغان كىشىلەرچۇ بار، يەنى ئاياللار. ھەم ئۇنىڭدىن باشقا مېنى، مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئاياللارمۇ بار. يەنى مۇنداق ئاياللارمۇچۇ بار. شۇڭا بۇلار ساھابە بولغان. شۇڭا بۇلارنىڭكى ئوتتۇرىسى مېھرى-مۇھەببەت، مانا مۇشۇنداقچۇ بولغان. ئۆزىدىنمۇ، ئۆزىنىڭ بالىلىرىدىنمۇ، تېخى ئېمىۋاتقان، تېخى كىچىك بالىلارنىڭكى ئۆزىگە مۇھەببىتى بەك يۇقىرى بولىدۇ. شۇنداق ئاش بولسىمۇ، ئاش، بۇنى پوپىلاپ يۈرۈپ، ئۇخلىتىپ، ئاندىن كېيىن يەيدىغان نەرسىنى مېھمان ئۈچۈن بەرگەن. مۇنداق خەق ئەمەسمۇ؟ شۇڭا بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ شۇڭا جىلۇل فەرىد دەپچۇ ئاتىلىدۇ. تارىختا كۆرۈلۈپ باقمىغان مىسلىسىز ئىنسانلار دەپ. شۇنىڭ بىلەن، ماقۇل دېدى. ئۇنىڭدىكى ئولتۇردى ۋە مېھمانلار ۋە مېھمانچۇ يېدى. يېگەندىكى بۇ ئىككىيلەن قورسىقى ئاچ. ئۇنداقچۇ ياتتى. ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى. مانا باردى ئەبۇ تەلھە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا باردى ئەمدى شۇ نامازغا ياكى بىر ئىشقا. بارغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەقەد ئەجىبەللاھۇ ئەۋ زەھىكەللاھۇ مىن پۇلانىن ۋە پۇلانەتىن. جەزمەن ئاللا تائالا ھەيران قالدى ياكى كۈلۈپ كەتتى. پالانى پالانىدىن دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ئاللا ھەيران قالدى ۋە كۈلۈپ كەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئاللا رەسمىي رازى بولدى. بۇ يەردە كۈلسە بىر ئادەم ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇ يەردە ھەيران قالسا، دېمەك ئۇنىڭكى ناھايىتى ئادەمنى قايىل قىلارلىق بىر نەرسىچۇ بار دېگەن گەپ. يەنى ئاللا تائالا رەسمىي بۇ ئادەمنىڭكى مۇئمىن، ئىمانى بار ئىكەنلىكىنى ئىسپاتلاشنى رەسمىي ئۇنى قوبۇل قىلىپ، بۇنىڭكى ئەمىلى ھېچقانداق بىر نەرسە يا نۇقسانلىق قىلماي، مۇشۇنداق ئەمەل قىلدى، يا قوبۇل قىلدى ئاللا دېگەن گەپ. ۋە بىر رىۋايەتتە يۇقىرىقىنىڭ ئوخشىشى بار، لېكىن ئاتىمىدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، ئەبۇ تەلھە دېمە دەپ، ما رىۋايەتتە ئەبۇ تەلھە دېمەپتۇ. ئا رىۋايىتى بار، ئەنە. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئاخىرىدا بار. بەس چۈشىدە ئاللا تائالا ئاندىن كېيىن، ۋە يۇئسىرۇنە ئەلا ئەنفۇسىھىم ۋەلەۋ كانە بىھىم خاساسە دېگەن، مانا شۇ سۈرە ھەشردىكى بۇ ئايەتنى ئاللاچۇ ئەبۇ تەلھە ۋە ئۇنىڭكى ئايالى بولغان ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھۇما ھەققىدە چۈشۈرگەن نېمە ئايەت. مانا بۇنى ئىختىيار قىلىدۇ. ئۆز نەپسىنىڭكى ئۈستىگە باشقا ئادەملەرنى، غېرىب مىسكىنلەرنى نېمە قىلىدۇ؟ تاللايدۇ. تاللاپ، بىزنىڭ نەپسىمىز مەيلى، نېمە بولسا مەيلى، بىز ئاشۇنى قىلىمىز دەيدۇ. ۋەلەۋ كانە بىھىم خاساسە. ۋە ئەگەر چەندىكى ئۇلاردا نېمە بولسىمۇ، ئاچلىق، نامراتلىق بولسىمۇ، ئاشۇ ئۇلار، مەن ئاچ، بالىلىرى ئاچ، ئاشۇنداق بولسىمۇ، بۇلار مەن نەرسىنىڭ ئۆزىدىن ئۇلار يا بىز بالام يەيدۇ دېمەستىن، كەلگەن مېھمان، كەلگەن قېرىنداشنىڭكى ئۆزىنى مېھمان قىلىشتا بۇنى نېمە قىلىدۇ؟ تاللايدۇ. بۇنى ئاساسچۇ بىرىنچى ئورۇنغا قويىدۇ. مانا بۇ ساھابە دېگەن نېمە؟ مانا مۇشۇنداق كىشىلەر دەپ، مانا بۇ ئىككىسىگە مانا ئالاقىدار بولغان بۇ ئايەت مۇشۇ سەۋەبتىن چۈشكەن دەيدۇ. يەنى ساھابىلەر دېگەن مانا مۇشۇنداق نېمە ئۇ كىشىلەر. شۇڭا مۇشۇنداق كىشىلەر بولغانلىقى ئۈچۈن، مانا دۇنيادا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق پۈتۈن دۇنيانىڭ ھەممىسى قاپقاراڭغۇ زۇلۇم ۋە شىرك كۇپۇردىن ئىبارەت بولغان، ھەممە يەر نېمە قىلىنغان ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەۋج ئالغان. بۇ دۇنيادىكى ئاساسىي چوڭ كۈچ مانا ئىككى يەر شۇ بارتى ھەممىسى ئۇقتى، ۋاي پەيغەمبەر چىقىپتۇ، ئانداق قىپتۇ دەپ، پەيغەمبەر چىقىپتۇ دەپ بىلگەندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزى، ھە، مېنىڭكى ھاكىمىيىتىم، مېنىڭكى ما زېمىنىم، مېنىڭكى ما خەلقىمنىڭكى نېمىسى ئۇ يەردە رەسمىي تەھدىت بولىدۇ دەپ ئاللىماقاچاننىڭكى ئۆزىدە ئۇلار بوش تۇرمايدۇ. مانا شۇنداق تۇرۇپمۇ يەنە ئۇلارچۇ غەيرەت قىلالمىغان ھەم جۈرئەت قىلالمىغان قىلىمىز دەپ. ئاللا شۇنداق ساقلىغان. ھازىرقى كۈننىڭ ئۆزىدە، ھازىرقى كۈننىڭ نەدە بىر يەردە رەسمىي ئىسلامغا ئاساس قىلغان بىر دۆلەت، ئەمدى ئىسلامغا ئاساس قىلغان، دەيلى ئەمدى. مۇشۇنداق ئاغزىدا بولسىمۇ ئىسلامىي دۆلەت يا خىلاپەت قۇرىمىز دېسە، مانا بۇ ئادەمنى كاپىرلار مۇشۇ يەردە تۇرالماي، 5000، 10000 كىلومېتىرنىڭكى يىرىقىدا كاپىرلارنىڭ ئۆزى تۇرالماي، تېررورغا قارشى دەپ قىلمىغان ئىشنى شۇ ھازىر قىلغانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز ھەم شاھىت بولۇۋاتىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر ئىشلار بولغاندىكىن، شۇ كىشىلەرنىڭكى ئاللا مانا ئاشۇلارنىڭكى بەرىكىتى بىلەن، ئاشۇلارنىڭكى سەۋەبى بىلەن ئىسلام دىن كۈنىمىزگە نېمە قىلدى؟ ھازىر يېتىپ چۈشۈپ كەلدى ۋە يېتىپ كېلىۋاتىدۇ ئەمدى. بولمىسا ھەر دۈشمەنلەر بار، ئەڭ يۇقىرى پارس دەيمىز، مانا روم دەيمىز، دۇنيادىكى ئەڭ چوڭ سىياسىي كۈچ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيانى سورايدىغان شۇ ئىدى. باشقا يەردە ئۇ يەر بۇ يەردە ئۇششاق-چۈششەك ئىمپېراتور ياكى ئۇنداق خاقان ئۇنداق بولسىمۇ، لېكىن ئاشۇ رايونغا نىسبەتەن ئەڭ چوڭ ئىككى كۈچ ئەمدى. ئۇ ئەرەبلەرچۇ، ئۇ سايىدىكى قۇم، چېچىلاڭغۇ، بىر-بىرسى يەنە ھاياۋايى ھايۋان، ئاشۇ يىرتقۇچ ھايۋانغا ئوخشاشتى. ئۇلارنىڭكى جەمئىيىتى كىم نېمە بولسا، كۈچلۈك بولسا، ئاشۇ ئاجىز بوزىگە يېتىپ، ئۆلتۈرۈپ، ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئەرلىرىنى ئۆلتۈرۈپ، قۇل قىلىپ، خوتۇن-قىزلىرىنى قۇل قىلىپ، بازارغا سېتىپ، مانا مۇشۇنداق قىلغان، مانا قالايمىقان ئەۋج ئالغان بىر زامان ئىكەن. شۇنىڭ ئىچىدە شۇنى ئوڭشاپ، مانا مۇشۇ ھالەتكە ئەكىرىپ، نېمە دەيسەن دەپ، مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ مەشئەلنىڭ ئۆزىنى مانا دۇنياغا نېمە قىلغان، يورۇتقان بۇلار. مانا مۇشۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى ئەبۇ ھۇرەيرە، چۈشتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جايغا نېمە قىلدۇق؟ چۈشتۇق. چۈشكەندىن كېيىن، پەس قىلدى. باشلىدى ئادەملەر ئۆتىدۇ. بىر-بىرلەپ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۆتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن. پەس دەيدۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە چۈشۈپتۇ. قارىغانچە چېدىرنىڭ ئىچىدە ئىكەن. چېدىرنىڭ ئىچىدە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىر ئىسسىق ھاۋا نېمە بولغاندىن كېيىن ئارام ئېلىش ئۈچۈن دەرەخنىڭ ئەتراپىدا بولسا يا دەرەخنىڭكى نېمىسى بولسا، ئۇ چاغدا دەرەخنىڭ سايىسى چۈشىدۇ. شۇنداق بولسىمۇ چېدىر قۇرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشلىدى دەيدۇ. كىم بۇ، كىم ماۋۇ، يا ئەبا ھۇرەيرە دەيدىغان گەپ. قارىغان چاغدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ھېلىقى ھىجرەتنىڭ 7-يىلى ئەتراپىدا مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە بارسىمۇ چېدىر ئېلىپ بىللە ماڭىدىغان، چېدىر قۇرىدىغان مۇنداق بىر ھالەتكە كەلگەن. ئەبۇ ھۇرەيرە قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ پوستچىلىق ئىشنى قىلىدىكەن، يەنى قوغداش. يەنى مۇنداق ئەتراپىدا تۇرۇپ، مەن دەيمەن، پالانى دېسەم، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ئابدۇللا ھازا؟ ئەجەبمۇ ياخشى ئابدۇللا، يەنى ئاللانىڭ بەندىسى بۇ. ئەجەب ياخشى ئادەم، دەيدۇ. ۋە دەيدۇ، ئۇنىڭدىكى يەنە كىم بۇ دەيدۇ بىر ئادەم ئۆتسە، دەيمەن، پالانى دېسەم، دەيدۇ، بىئسە ئابدۇللا ھازا. ئەجەبمۇ ئاللانىڭ بەندىسى يامان ئادەم بۇ، دەيدۇ. ھەتتاكى ئۆتتى خالىد بىن ۋەلىد. خالىد بىن ۋەلىد ئۆتكەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى كۆرمەي تۇرۇپ دەۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىم بۇ دەپتۇ، دېدىم مەن خالىد بىن ۋەلىد دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمەل ئابدۇ خالىد بىن ۋەلىد، سەيپۇن مىن سۇيۇفۇللا. ئاللانىڭ بەندىسى بولغان مانا خالىد بىن ۋەلىد ئەجەبمۇ ياخشى بىر ئادەم. مانا بۇ قىلىچتۇر، ئاللانىڭ قىلىچىدىن بولغان بىر قىلىچتۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، دەيدۇ. بۇ يەردە ئەمدى، ئۇ يەردە دېگىنىمىزدەك قىلىچ دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللانىڭ قىلىچى بولغاندىكىن بۇ قەتئىي سۇنماسلىقى كېرەك. يەنى شۇڭا خالىد بىن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت بولماي ئۆز ئەجىلىدە نېمە قىلغان؟ ئۆلگەن. ئەمدى شېھىت بولۇش يۇقىرى مەرتىۋىدىكى ئەڭ نېمە ئۇ؟ كاتتا بىر مەرتىۋە. ئەمدى ئۇنىڭكى يۇقىرىسى كىم؟ پەيغەمبەر، ئۇنىڭدىكىغا سىددىق. مانا خالىد بىن ۋەلىد ئاللاغا مەنسۇپ بولغان زاتنىڭكى بىر قىلىچى بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولمايدۇ، ئەنە بۇ ئەڭ كاتتىچۇ ئىمتىياز بولغان بولىدۇ. زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، زەيد. دېدى ئەنسارلار، يا نەبىياللا، ھەر بىر پەيغەمبەر ئۈچۈن بىر ئەگەشكۈچى باركەن. جەزمەن بىز ئەگەشتۇق سىلىگە. ئانداق بولغاندىكىن دۇئا قىلسىلا سىلەر، ئاللاغا شۈكۈر قىلغاي، بىزگە ئەگەشكەنلەرنى بىزدىن قىلسۇن. بىزدىن قىلسۇن. يەنى بىزگە ئەگەشكەنلەرنى بىزدىن قىلسۇن. مۇشۇ قىلسۇن دېسەك، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشقا نېمە قىلدى؟ دۇئا قىلدى دەيدۇ. يەنى ساھابىنىڭ ئۆزى مۇنداق كىشىلەر. يەنى بىزنى دېمەي، سىلەر ۋاپات بولۇپ كەتتىلەر، بۇنىڭدىن كېيىن بىز قېلىپ قالىمىز، بىزگە ئەگىشىپ ماڭىدىغان تابىئىنلار كېلىدۇ. مانا بۇلارنىڭكى ياخشىلىقى، ئوبدانلىقى ئۈچۈن سىلەر دۇئا قىلسىلا دېگەن. دۇئا قىلسىلا دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭغىمۇ نېمە قىلغان؟ تابىئىنلارغىمۇ دۇئاچۇ قىلغان. تابىئىنلار ئەڭ نېمە ئۇ؟ كاتتا كىشىلەر. قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى قاتادە. بىلمەيمىز بىز ھېچقانداق بىر قەبىلىنى، ئەرەبنىڭكى قەبىلىلىرىدىن بولغان ھېچقانداق بىر قەبىلىنى ئەڭ جىقراق، شېھىت بولۇش جەھەتتە ئەڭ، شېھىت جەھەتتە ئەڭ كاتتىراق قىيامەت كۈنى ئەنسارلاردىنمۇ. بۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز دەيدۇ ئەمدى. يەنى ئەرەبنىڭكى قەبىلىسىنىڭ ئىچىدە ئەنسارلار قىيامەت كۈنى ئەڭ شېھىت بولغان جىق، ئەڭ ئىززەتلىك كىشىلەر دەيدۇ. دېدى قاتادە، دېدى ئەنەس، ئۆلتۈرۈلدى ئۇلاردىن ئۇھۇد كۈنى 70 دانە كىشى. بىئرۇ مۇئۇنە كۈنى 70. ۋە يامامە كۈنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدا 70 كىشى ئۆلۈپ كەتكەن دەيدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىنقى دەرس ئوقۇغىنىمىزدا، مانا ئەنسارلار ئاز قالىدۇ، قالغانلار جىق بولۇپ كېتىدۇ دېگەننىڭ سەۋەبىچۇ شۇ. بۇلار دىننى دېسە، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى دېسە، ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايدۇ، ئايىمايدۇ. ئايىماي مانا شۇلار ئاشۇ ئەقەبىدىن ئىبارەت بولغان ئىككى خىل شۇ يەنە كۆرۈش ھەم سۆزلىشىش جەھەتتە بەرگەن ئاشۇ قىلغان ۋەدىسىنىڭ ئۆزىنى رەسمىي بۇلار نېمە قىلغان؟ ئەمەلگە ئاشۇرغان. ئەمەلگە ئاشۇرۇپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قوغدىغان، ئەنە، ئۆلە تىرىلە قوغداپ، ھەممە ئۇرۇشتا ئالدىنقى قاتاردا مېڭىپ، مۇشۇنداق قىلغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابە ئەنسارنىڭ ئۈستىدە، مانا بۇلار ئۆزى قىلغان ۋەدىنى ئۆزى ئەمەللەشتۈردى. ئەمەلىيلەشتۈردى. بۇلار دېگەندەك ئۆزىنىڭكى ما دۇنيادا ئۇنىڭكى نەيزىسى مېۋىسىنى كۆرۈپ بولالمىدى. پەقەت ئۇلارغا ئۇ دۇنيادا ئاللاچۇ بېرىدۇ دېگەن مەزمۇننى بولدۇق، يۇقىرىدا ئوقۇپ بولدۇق. يەنى ئەنسارلار دېگەن نېمە؟ مۇشۇنداق كاتتا كىشىلەر. قەيس ئىبن ئەبى ھازىم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى قەيس. بىرتى بەدرىگە قاتناشقان كىشىلەرنىڭكى مانا ئېھسانى. يەنى بەدر ئۇرۇشىغا قاتناشقان ساھابىلەرنىڭكى مانا نېمىسى، خەزىنىسى، يەنى ئولجىسى. قانچە بەرسە، 5000، 5000دىن بەردى. يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا بەدر ئۇرۇشىغا قاتناشقان ساھابىلەرنىڭكى ئۆزى ئالاھىدە دەپ، بۇلار باشقىسى قارىغان ۋاقتى ئۆزىدە بۇلارغا ھەر بىرسىگە 5000دىن، 5000 دىرھەمدىن بەردىكەن. شۇ چاغدا ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدى: لأفضلنهم على من بعدهم. جەزمەن بۇلارنى ئۇلاردىن كېيىنكىلەرگە مەن ئۇلارنى ئارتۇق قىلىمەن. بۇلارغا مانا 5000 بېرىمەن، قالغانلىقىچۇ 2000 يا 3000 مۇنداق بېرىمەن. چۈنكى بۇلار مانا شۇ ئۇرۇشقا قاتناشقان ۋاقتى ئۆزىدە، بولۇپمۇ بەدر ئۇرۇشى دېگەن ئىسلام دىنىدا ھەل قىلغۇچ بىرىنچى قېتىم بولغان ئۇرۇش. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا ئۇ چاغدا پۈتۈن يەنە كاپىرلار سانى جىق، قورال كۈچى ئەڭ ئىلغار، بۇلارنىڭكى سانى ئاز، بۇلارنىڭكى قورالى ئانچىچۇ تەرەققىي قىلمىغان يوق. مۇشۇنداق تۇرۇقلۇق بۇلار مانا ئاش ئۇرۇشتا غەلىبىچۇ قىلغان. پۈتۈن كۈچىنى چىقىرىش ئارقىلىق بۇلار مانا ھەل قىلغۇچ ئۇرۇشقا قاتنىشىپ، بۇلار ئەڭ چوڭ ئىمتىيازغىچۇ ئېرىشكەن. شۇنىڭ ئۈچۈن مەن ھازىرمۇ بۇلارغا بېرىدىغان ئىنئام قىلىش جەھەتتە قالغانلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارغىچۇ ئەڭ جىقچۇ بېرىمەن دەپ پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەر ئەڭ كاتتا نېمە؟ كىشىلەر دەيدۇ. تەسمىيەتۇ مەن سۇممىيە مىن ئەھلى بەدرىن. بۇ بىر كىشىنىڭكى ئاتاشنىڭكى بابىدۇركى، مانا ئاتالدى ئۇ كىشىنى، ئۇ ئاتالغان كىشى نېمىدىن ئىدى؟ ئەھلى بەدردىن ئىدى. ئەھلى بەدردىن ئاتالغان بىر مۇنچە كىشىلەر بار. شۇ كىشىلەرنىڭكى ئىسمىنى نېمە قىلىش ھازىر ئاتايمىز. كىم كىم ئۇلار؟ بەدر ئۇرۇشىغا كىم كىملەر نېمە قىلغان، قاتناشقان؟ مانا ھازىر مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. مانا بۇ توختىلىپ بۇلارنىڭكى ئۆزى ئەڭ نېمە بولغان بولدى؟ ئۇ كاتتا كىشىلەرچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى بەدر ئۇرۇشىدىنكى قاتناشقان ساھابىلەرنىڭكى ئۆزى ما ھازىر دېيىلىۋاتقان، ما ھازىر ما دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا ئۆزىنىڭكى بىر يازغان بىر كىتابى بار، بۇنىڭدا ئالاھىدە. شۇنىڭغا ئاساسەن تەرتىپ قىلىپ يېزىلغان. ئەمدى بۇ يەردىكى يېزىلغىنى سەل ئاز. ئەمما بەدر ئۇرۇشىغا قاتناشقان ساھابىلەرنىڭ ئۆزى بىر رىۋايەتتە 317، يەنە بىر رىۋايەتتە 313. مانا مۇشتاقچۇ بولغان. يەنى مۇشتاقچۇ بولغان. يەنى شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدىمۇ ئەنسارلار جىق، 190 نەچچە، 94 مۇشۇ ئەتراپىدا. مۇھاجىرلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قاتناشقان مۇھاجىرنىڭكى ئۆزى 130 نەچچىمۇ، ئۇ 40 نەچچىمۇ مۇشۇ ئەتراپتىچۇ بولغان. يەنى ئۇلار نېمىتى ئۇ ئازدى. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەدر ئۇرۇشىغا قاتناشمىغان. يەنى ئەمەلىيەتتە قاتناشقان ۋە ھۆكۈم جەھەتتىمۇ قاتناشقانلارنىڭ ھەممىسى بۇ يەردە دېيىلدى. ئەمدى ھۆكۈم جەھەتتە دېگىنىمىز، مەسىلەن، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى شۇ چاغدا چىقىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنە قالدۇرۇپ قويغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى ئاغرىقتا ھەم ئايالى ئىدى، بۇنى باقسۇن ھەم مەدىنىگە، يەنى مۇھاپىزەت قىلىپ تۇرسۇن دېگەن بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوسمان ئەففان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇ بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىگە قانچىلىك ئولجىنى بەرگەن بولسا، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغىمۇ شۇنداقچۇ بەرگەن. شۇنداقچۇ بەرگەن. شۇڭا بۇنىڭكى قاتارىدا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ بار. ئەمدى ئوسمان بەدر ئۇرۇشىدىكى ئۆزىدە، بۇ يەردە 317 دېدۇق، بەزى رىۋايەتتە 315 مۇشتاق بار. ئەمدى بۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ما گەپنىڭكى ئۆزىدە ھۇرۇپى ھىجائىي شەكىلدىكى تەرتىپ بىلەن، يەنى ھۇرۇپ ھىجائىي دەيمىز، ئېلىپ بە تە سەنىڭ ئېلىپ، باشتا ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بە، ئۇنىڭدىن كېيىن سە دېگەنلىدەك، مۇشۇ ھەرپلەرنىڭكى باش ھەرپى كىم كەلگەن بولسا، ما تەرتىپتە مۇشتاقچۇ قويغان. لېكىن بۇ يەردە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى ئالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زادى ئۇ بار. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن تۆت چاريارنى، خەلىپە، خۇلەپا راشىد، بۇلارنى ئاندىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىدا ھازىرقى مۇشۇ ئوقۇماقچى بولغان مۇشۇ كىتابلارنىڭكى ئۈستىدىكى مەلۇم، يەنى ھەممىسىنى ئەمەس، ئەسلى ھەممىسى دېگەن ناھايىتى جىق، يەنى 300 نەچچەنى، 313، 315، 317 دېگەندەك. بۇلار ئەمدى. بۇنى، بۇلار بولمىسا، بۇ يەردە ئاز بىر قىسىمنى بۇ يەردە تىلغا ئالىدىكەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. جامىدا باردۇر، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۈچۈن بار. يەنى بەدر ئۇرۇشىغا قاتناشقانلار. بىرىنچىسى، پەيغەمبەر مۇھەممەد ئىبن ئابدۇللا ھاشىمى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئابدۇللا ئىبن ئوسمان، ئەبۇ بەكرى سىددىقىل قۇرەشى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئەسلى ئىسمى ئابدۇللا ئىكەن. ئاتىسىنىڭ ئىسمى ئوسمان ئىكەن. ئۆمەر ئىبن خەتتابىل ئەدەۋى، ئوسمان ئىبن ئەففان قۇرەشى. بۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا خەلىپە قىلىپ بەكەتكەن، مانا ئۆزىنىڭكى قىزى بولغان رۇقىيەنى نېمە قىلىش ئۈچۈن؟ قاراش ئۈچۈن. ۋە ئۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۇرۇشنىڭكى سەھمىسىنى نېمە قىلغان؟ بايانچۇ قىلغان. ئەلى ئىبنى ئەبى تالىپ ھاشىمى، ئىياس ئىبنى، مانا ئىياس دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ ھۇرۇپ ھىجائىينىڭكى ئېلىپ بە تە سەنىڭكى مۇشۇ ئېلىپ باشتا بولىدۇ، بە بىلەن باشلانغان ھەرپ ئىككىنچى بولىدۇ، سە بىلەن باشلانغان ئىسىم ئۈچىنچى قاتاردا مۇشتاق ھېسابلانماقتا ئەمدى. ئىياس ئىبنى بېكىر، ئىياس ئىبنى بۇكەير، بىلال ئىبنى رىباھ، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئازادكارى، ھەمزە ئىبنى ئابدۇل مۇتتەلىپ ھاشىمى، ھاتىپ ئىبنى ئەبى بەلتە ھەلىپى قۇرەيش، قۇرەيشنىڭكى ئىتتىپاقدىشى، ئەبۇ ھۇزەيپە ئىبنى ئۇتبەت ئىبنى رەبىئەتۇل قۇرەيشى، ھارىسە ئىبنى رەبىئىل ئەنسارى، مانا ئۆلتۈرۈلگەن ئىدى بەدر كۈنىدە. ھارىسە ئىبنى رەبىئ ۋە ئۇ ھارىسە ئىبنى سۇراقە. بۇ ھېلىقى ھارىسە ئىبنى رەبىئىل ئەنسارى ئۆلتۈرۈلدى دەيدۇ. ئۆلتۈرۈلدى بەدر كۈنى ۋە ئۇ زات ھارىسە ئىبنى سۇراقە ئىدى. بېرىتى بۇ ھارىسە ئىبنى سۇراقە نەززارنىڭ قاتارىدا ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاش تاغنىڭكى كەينىدە 10 نەچچە مىڭ ئاشۇ ساھابىنىڭ ئۆزىنى سىلەر ئارقىدا قالغان، يەنى كەلمەكچى بولغان قوشۇنغا، دۈشمەننىڭ قوشۇنىغا سىلەر مۇھاپىزەت قىلىپ تۇرۇڭلار، قانداق قىلغۇسى دەپ، ئارقا سەپنىڭكى ئۆزىنى سىلەر قوغداڭلار دەپ بىر قانچە ئادەم ئىشلەپ بەكىتىپ قويغان. شۇ قاتاردا ئىدى. يەنە بىرسى ئاندىن كېيىن خۇبەيب ئىبن ئەدىيل ئەنسارى، خۇنەيس ئىبن ھۇزافە سەھمى، رىفائەت ئىبن رافىئىل ئەنسارى، رىفائەت ئىبن ئابدۇل مۇنزىر ئەبۇ لۇبابە ئەنسارى، زۇبەير ئىبن ئەۋۋامىل قۇرەيشى، زەيد ئىبن سەھل، ئەبۇ تەلھەتىل ئەنسارى، ئەبۇ زەيدىل ئەنسارى، سەئد ئىبن مالىك زۆھرى، سەئد ئىبن خەۋلەتىل قۇرەيشى، سەئىد ئىبن زەيد ئىبن ئەمر ئىبن نۇپەيل قۇرەيشى، سەھل ئىبن ھەنىپىل ئەنسارى، زەھىر ئىبن رافىئىل ئەنسارى ۋە ئۇنىڭكى قېرىندىشى ئابدۇللا ئىبن مەسئۇدۇل ھۇزەلى، ئابدۇراھمان ئەۋفۇ زۆھرى، ئۇبەيد ئىبن ھارىس ئىبن قۇرەيشى، ئۇبادە ئىبن سامىتىل ئەنسارى، ئەمر ئىبن ئەۋف، بەنى ئامىر ئىبن لۇئەينىڭكى ئىتتىپاقدىشى ئىكەن. ئۇقبەت ئىبن ئامىرىل ئەنسارى، ئامىر ئىبن رەبىئەتىل ئەنزى، ئاسىم ئىبن سابىت ئەنسارى، ئۇۋايم ئىبن سائىدىل ئەنسارى، ئۇتبان ئىبن مالىكىل ئەنسارى، قۇدامەت ئىبن مەزئۇن دەيدۇ. قاتادە ئىبن نۇئمان ئەنسارى، مۇئاز ئىبن ئەمر ئىبن جەمۇھ، مۇئەۋۋەز ئىبن ئەفرا ۋە ئۇنىڭكى قېرىندىشى مالىك ئىبن رەبىئە، ئەبۇ ئۇسەيد ئەنسارى، مىسئەب ئىبن ئەساسە، ئىبن ئۇبباد، ئىباد، يەنى ئۇبباد، ئىبنۇل مۇتتەلىبنى ئابدۇماناپ، مەرارەت ئىبنى رەبىئىل ئەنسارى، مەئن ئىبنى ئەدىيىل ئەنسارى، مىقداد ئىبنى ئەبىل كىندى، بۇ ئەمدى بەنى زۆھرىنىڭكى ئىتتىپاقدىشى ئىكەن. ھىلال ئىبنى ئۇمەييە ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇم دەيدۇ. مانا مۇشۇلار، مانا ئىمام بۇخارىينىڭكى ما يەردە تىلغا ئالغىنى، مۇشۇلار بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ئىسمىتى دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ يەردە ئەمدى 45 ئادەمنىڭكى ئىسمىنى ئالىدىكەن. ئەمدى بۇ يەردە 45 ئەڭ ئاساس، مەشھۇر ھەم ئىمام بۇخارىينىڭكى زامانىغا رىۋايەت قىلىش ئارقىلىق بۇلارنىڭكى ئىسمى ئىمام بۇخارىي ئۆزى مۇشۇ ھەدىس، مۇشۇ يول بويىچە رىۋايەت قىلسا، بۇنى سەھىھ دەپ قارايمىز دېگەن مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلغان. مۇشۇ 40 نەچچە ئادەمنىڭكى ئۆزىنى، ساھابىنىڭكى ئۆزىنى. ئەمما بۇلار دېگەندەك 313 ياكى 317دىن ئىبارەت بولغان شۇ كىشىلەرنىڭ ئۆزى مانا بەدر ئۇرۇشىغا قاتناشقان. بۇلار ئەڭ كاتتا نېمە؟ ئەشەرەتۇل مۇبەششەرىدە قالسا ئەڭ كاتتا كىشىلەر. ئەڭ كاتتا كىشىلەر. شۇڭا بۇ كىشىنىڭكى ئۆزىنى بەزىلەر تەبەررۇكەن ئىسىملىرىنى يېزىپ، ئاشتاق ئېسىۋالىدىغان، ئاشتاق نېمىلەر بار، كىشىلەرمۇچۇ بار ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئىچىدە، ئەمدى مۇھاجىردىن 90 نەچچە كىشى ئىكەن، مۇھاجىرلارنىڭكى ئۆزىدىن 90 نەچچە كىشى قاتنىشىپتىكەن. خەزرەج قەبىلىسىدىن 195، ئەۋس قەبىلىسىدىن 74. شۇڭا بۇلار 363 دانە. ئەمدى ما رىۋايەتتە 363 دانە بەدر ئۇرۇشىغا مۇشۇنداق نېمە قىلغانتى، قاتناشقانتى دەپ مۇنداقچۇ دەيدىغان ئالىملىرىمىزمۇچۇ بار ئەمدى. بۇ يەردە ئۇرۇشقا ئاساسەن ئەمدى شۇ مۇھاجىر، ئەنسارلارنىڭ ئىچىدە بولغان خەزرەج ۋە ئەۋس قەبىلىسىدىن ئىبارەت بولغان. بۇ چۈنكى بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزى تارىخىي ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى بولغان ئۇرۇش. تېخى ئۇلار ئۇرۇش ئەمەس، پەقەت شۇ شام تەرەپتىن مۇشرىكلارنىڭكى مۇشۇنداق كارۋانلىرى كېلىدىكەن، بۇنى بىر مۇسادىرە قىلىشىمىز كېرەك، مال نېمە، مەدىنىنىڭكى نېمىسى بەك ھازىر ئاچارچىلىق مۇشۇنداق قالغاندىن كېيىن دېگەندىكى شۇ ئېتىبار بىلەن ئۇلاردا دۈشمەنلىك قىلىپ، ئاندىن كېيىن ئىش يوق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇق قىلىپ، ھە، بولىدۇ دەپ ئۇرۇش قىلىش مەقسىتى ئەمەس، شۇ مەقسەت چىققان. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇرۇشۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە جىق، ئاندىن كېيىن ئىشلارچۇ بولىدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇ ئەھلى بەدرگە ئوخشايدىغان ۋە ئۇلارنىڭكى ئىش ئىزلىرىدا ئۆگىنىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى مانا كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.